جنهن ماڻهو کي به قرباني جي طاقت آهي ۽ قرباني نٿو ڪري، پاڻ ڪريم صلعم فرمايو ته اهڙي ماڻهو کي اسان جي مسجدن ۾ اچڻ جي ڪا ضرورت ڪانهي ڪا. پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن ان شيء کي انسان جي سگهه تي ڇڏيو آهي ته جيڪو ڪري سگهي ٿو ته ڪري، جيڪو نٿو ڪري سگهي ڪو مسئلو ڪونهي. ڇا قرباني جي لاء زڪوات جو نصاب پورو هجڻ ضروري آهي ۽ قرباني جي لاء صاحب حيثيت هجڻ شرط آهي؟ نه اهڙي ڪا به ڳالهه ڪانهي ڪا. حديث ڪتاب سنن ابن ماجه جي اندر ڪتاب الاضاحي جي اندر امام صاحب هڪڙو باب قائم ڪيو باب الاضحية هي واجبة ام لا اتي حديث پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا من ڪان له سعة فلم يضح فلا يقربن مصلانا جنهن ماڻهو کي به قرباني جي طاقت آهي ۽ قرباني نٿو ڪري هن معاملي کي معمولي ٿو سمجهي ته پاڻ ڪريم اسلام فرمايو ته اهڙي ماڻهو کي اسان جي مسجدن ۾ اچڻ جي ڪا ضرورت ڪانهي ڪا ته هاڻي ته ڏسو نه پاڻ ڪريم اسلام جيڪي الفاظ استعمال ڪيا آهن من ڪان له سعة ته جنهن ۾ سگهه آهي ته پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن ان شيء کي انسان جي سگهه تي ڇڏيو آهي ته جيڪو ڪري سگهي ٿو ته ڪري، جيڪو نٿو ڪري سگهي ڪو مسئلو ڪونهي ته انهي معاملي ۾ ڪا به سمجهو ته زڪوات وانگر ڪو نصاب ڪونهي ڪو ۽ انهي کان پوء وري ٻي ڳالهه به هڪڙي اهم آهي نه جيڪڏهن نصاب ٿي وڃي ها ڪو مقرر پوء ته قرباني فرض ٿي وڃي ها ته بابا هيترو نصاب ٿي ويو هاڻي ته قرباني ايني هائو هر حال ۾ ڪرڻي آهي جڏهن ته قرباني فرض ڪانهي ڪا. امام بخاري رحمه الله جي صحيح بخاري جي ڪتاب الاضاحي جي اندر باب سنت الاضحيه اتي هڪ حديث جو بحث ڪندي حافظ ابن حجر عسقلاني رحمه الله فتح الباري ۾ امام طحاوي رحمه الله جو هڪڙو قول نقل ڪندا ته امام طحاوي رحمه الله فرمائن ٿا ته ذخيره حديث ۾ اهڙو ڪو به دليل ڪونهي ما يدل علي وجوبها جيڪو ان شيء تي دلالت ڪري ته ڪو قرباني فرض آ، قرباني واجب آ، اهڙو ڪو دليل ئي ڪونهي. امام ابن حزم رحمه الله المحليٰ جي اندر ڪتاب الاضاحي جي اندر هڪڙو باب قائم ڪن ٿا ته اضحي هڪڙي بهترين سنت آ. اتي امام ابن حزم رحمه الله فرمائن ٿا ته صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين منجهان ڪنهن هڪ کان به اها شيء ثابت ڪونهي جو انهن مان ڪو ماڻهو قرباني کي واجب چوي. يا قرباني کي فرض قرار ڏي ته هاڻ قرباني واجب ڪونهي فرض ڪونهي ان ۾ سڀ کوڙ سارا اسباب آهن جنهن ۾ سڀ کان وڏو هڪڙو اهو سبب آهي ته شريعت هن جو نصاب ڪونهي مقرر ڪيو جي شريعت هن جو نصاب مقرر ڪري ها ته پوء ته فرض ٿي وڃي ها ته بابا هن نصاب تي پهچڻ کان پوء توهان تي قرباني فرض آهي ته خلاصه ڪلام اهو آهي ته قرباني جو شرعاً ڪو به نصاب مقرر ڪونهي اهو ڪم الله تعاليٰ ٻانهي جي سگهه ۽ صلاحيت تي ڇڏيو آهي جيڪو ماڻهو سگهه محسوس ڪري ٿو قرباني ڪري. باقي اها شيء آهي جو ان شيء جي اهميت آهي. ائين ان جو مقصد اهو ڪونهي ته اگر شريعت اسان جي معاملي کي سگهه تي ڇڏيو ته هاڻي ماڻهو ان کي معمولي سمجهن ۽ سگهه جي باوجود به قرباني نه ڪن ته ان لاء ڏسو حديث اڪرم توهان جي سامهون پڙهي ته ڪيترا سخت ڪلمات آهن جيڪو سگهه جي باوجود قرباني نه ٿو ڪري نبي ڪريم عليه الصلوة والسلام رحمت للعالمين جا زباني ڪلمات آهن پاڻ فرمائن ته اهڙي ماڻهو کي حق ئي ڪونهي جو اسان جي مسجدن جي ويجهو اچي ٿي انسانن جي سگهه تي ڇڏيل آهي پر ڪوشش ڪري انسان قرباني ضرور ڪري. جزاڪم الله خير. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.